پاکستان شاہ شکلا یا محترمہ زبیدہ جلال شکلا موجودہ کوجام برچی کوجا ہاں یہ مردم کہ ہم برا تو مردم گارو بیگوا کنک بوتا کا ہمیں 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 ملک تو کا چی ہمیں ریاست پاکستان کے صوبہ بلوچستان روتی صوبہ گشتی گورا کوجا مرچی یہ نمائندہ میں اگر شمار ریاست آچی وشے گورا سیدھا سر وتی بلوچ کو مارا بگوشے کہ ماں شمے مسئلہ دی ماں الائٹ نہ کنا ماں شمے گارو بیگا بریگوا برا تو مردمانی وسطا گپ نہ جنا گورا بلوچ زام بلوچ وتی دی میں لائے عملہ بنائی نہیں کہ منع چی کنی جی بلے شما غدار و دلار جھوٹ بوتا گئے ادھر پارلیمنٹ نشتہ گئے مرچی میں عزت میں عزت کے میں ماں تو گوارا مرچی ادھر روڑے سارا نشتہ گا منی منی یقین دست بندی کو ہواما آیا نما چیے وسطہ انتظار کرنے گا ہاں چیے وسطہ مات گئے اب جی نے بے کنا باندھا دو تیری کالی کنتے کے بیا پھیلانا جائے گا در نہیں پوتی کو میں مسئلہ و مسائل آنی وجہ آل پارٹیز گوشی منع کرنی سول سوسائٹی گوشی منع کرنی عید کے اسٹوڈنٹ آرگنائزیشن بگوشے منع کرنی گورا یہ وڈیا میں مسئلہ چوں ال بنتی برچی اگر سول سوسائٹی دا کالی دنتی ماں اکدو تحریک اول اولی صفا گوننگو انجو من تاجران بھی بیتی آل پارٹیز بھی بیتی یہ اسٹوڈنٹ آرگنائزیشن ہم بیا ہاں یا آل پارٹیز کالی دنتی اے واللہ بسم اللہ بیائی دیما بے بے ماشو میں پشتا گوننگو بلے نو میں وستا لوگے تو کے نندگ نہیں میں وستا پا ای کاروبار پچی نیستا جب تک کہ ماوتی کاروبار ہم بند نہ کنا جب تک ماوتی لوگا چی ڈنا در نیا ہم جب تک کہ ریاست آرہ ماں نگوشاں کے ماں ترہ چی وش نیا ماں ترہ چی ناراض ہاں ماں ای وڈ روڑاں درد کا کہ پروٹیسٹو در نہ دیا گا ہاں میں مسئلہ حل نبا میں مسئلہ بالکل حل نبا ہی کلیر ہیں گا پی میں شمارہ گوشے گا ہاں کہ سوائے در نہ سوائے پروٹیسٹانی یا ریلیان یا بیت ماں بگوشاں میں مسئلہ حل با ای دروگیں گا پی واجہ ہاں نو برال مارا یک جا گئی ہو یک بچی لوٹی اور ہمیں یک جا گئی ہو یک مچیے تو کہا انشاءاللہ اللہ پاک نصرت ہم گونو بھی اور دا اللہ پاک نصرت کے گونو بھی گورا ای گدار و دلہ رہنی اچ وڈی طاقت و حمد نہیں کہ میں لوگے تو کہا میں یک گدار ہی جب تک اشانی گوما گون نبی ہمارا چس کو اتنا کہا میں لوگے تو کہا نو ظاہر ہی کیا گدار و دلہ میں ہوتی تو کہا ہی گورا ماں شما چیئے وستا یہ نہ پٹن در نگی جام اول سر ماما یہ پٹن در بگی جاما گدار و دلارا انشاءاللہ ڈنی دستی پدا میں لوگے تو کا سر بھتو نکام منت واشنے